سلمان یار تک مبارک ہوے تیری بیراول نے صلح تھئی ہے صلح پر مقصد ہے ہن مطمئن ہے ملک صاحب ٹھیک تھے سردار سجاد خان دا کام پسند ہے سردار سجاد خان دا کام پسند ہے یہ جڑا صلح کروے ہیں السلام علیکم یا سر اے فیصلے سردار سجاد خان کیتے پسند ہیں سے بستی قاضی تھے جی میاں طارق صاحب دی واری جے لیا سی پہلے تساں دسو اوندے تے کی نظر ہے تہاڈی بھی اللہ معافی دے بے زبردست فیصلہ او شیر آدمی جیڑی گل اسی کلیئر رکھ سے جیڑی تو جیڑے ڈڈ تو دے ہے نا اوے پوچھ گن سا ہاں میاں صاحب تو ٹھیک ہی وے جی ماما اسا ڈو نمبر ہی کرے نے تیرے نال نہیں نہیں بس جیڑی گل تساں پوچھنا چاہندے وے او بھی دس دے سڈو اسا اگے سردار سجاد احمد خان فیصلہ کیتا چنگے کیتا نا برادر ہاں ماشاءاللہ کیوں میاں صاحب ٹھیک ہے مطمئن وے ماشاءاللہ مشتاق بھی ٹھیک تھے فیصلے تھوڑا تتر بھی بچ گئے ہیں چنگی چیزیں تو نہیں بھی گن کے آتے پتہ ہے مشتاق بھی کیا حال ہے آج والے فیصلے تو ٹھیک ہی وے سردار صاحب دے اچھا ماشاءاللہ اے اپنا یاسر رسال چیمہ صاحب تھوڑے پرویز منیر کولی ڈھیر چرچے ہیں تو ماشاءاللہ سردار صاحب نے ودے رہے ہوئے پورے وسیب دے وچ تو انہوں نے کام سوشل میڈیا تے بھی ویسے بھی یادگار ہیں ਤਾਂ ਕਾਜ਼ੀ ਬਸਤੀ ਨਾਲ ਤੁਸਾਂ ਢੇਰ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹੋ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਔਰ ਅਸਾਂ ਰਹੇ ਬਾਜ਼ ਭੱਟੀ ਨਾਲ ਹੈ ਅੱਛਾ ਉਹ ਤੋਂ ਬਾਅਦ ਹੈ ਕਿ ਆਇਦਾ ਕਿਵੇਂ ਸਿਲਸਿਲਾ ਜੀ ਬੜੇ ਚਾਚੂ ਜਿਵੇਂ ਹਮੇਸ਼ਾ ਜੋ ਰਵਾਇਤ ਹੈ ਅਸੂਲ ਤੇ ਹੱਕ ਦੇ ਫੈਸਲੇ ਕਰਨਾ ਨਾ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਬਿਲਕੁਲ ਹੱਕ ਦੇ ਫੈਸਲੇ ਕੀਤੇ ਆਵਾਮੀ ਖੁਸ਼ੀ ਆਵਾਮੀ ਖੁਸ਼ੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮਨਾਏ ਨੇ ਆਪਸ ਵਿੱਚ ਛੇ ਸੌ ਤੌਰ ਤੇ ਬਿਆ ਠੀਕ ਹੈ ਬਸੀਰੇ ਦੀ ਕੀ ਪੋਜੀਸ਼ਨ ਹੈ ਸਿਆਸੀ ਕਹਿੰਦੇ ਨਾਲ ਹੀ ਵੇ ਸਰਦਾਰ ਸਜਾਦ ਅਹਿਮਦ ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالیٰ تو سلامت رکھے السلام علیکم سر ملک صاحب کیا حال ہے کافی عرصے بعد ملاقات تھی آج بڑے یادگار فیصلے تھے سردار صاحب دے پسند آئے سے یہ بھی علاقے عوامی خدمت کرنے پہ اگے کرے تھے ٹھیک ہے ماشاءاللہ السلام علیکم سر میں تو آنا پیا میں سے آج قاضی بستی سردار سجاد صاحب دے دو فیصلے تھے بڑے یادگار تھے تو اندر تو ساڈے حلقے دے وچ تہاڈے تہاڈے کول دو چاریں لفظ میں سننا چاہنا بھی خان صاحب دی کیا پوزیشن ہے ساڈے علماء کرام دی ساڈے حلقے دے وچ نا انشاءاللہ العزیز انشاءاللہ العزیز خان صاحب کو ایڈوانس مبارک ہے اور مکمل تعاون ہے تمام علماء دا بھی تے عام لوگ ساری جماعت دا بھی ساری جماعت دا بھی بالکل سر انشاءاللہ العزیز انہاں دے فیصلے جڑے ہیں نا وہ ہمیشہ انصاف دے ترازو دے تے مکمل تلے ہوئے ہونے بغیر کہیں لگی لٹی دے اور انہاں چیزاں دا میں قائل ہاں خان صاحب اگر الیکشن جی تیاری کیتی ودن تا انشاءاللہ تعالی تیاری نہیں انشاءاللہ بھرپور طریقے نال انشاءاللہ دے پائیں یہ ساری افواہاں مخالفین دی بکھلاہٹ دا نتیجہ ہے صحیح ہے صحیح ہے کہ نو بکھلا کے جی ایک کالیں کے سم اساں پہلی دی مار کولو یا کہ اور انہاں نے اکھے یا تے میں کہندا دا چیز دا ارادہ نہیں کریں گا لیکن جے ارادہ کر گیندا تے وقت میں واپس کہ صورت وچ نہیں ہوندا ہے بالکل صحیح ہو گیا انشاءاللہ العزیز انہاں دی جیت بھی یقینی ہو سی اللہ دا فضل بھی شامل حال ہے عوام دا تعاون اچھا تواڈے تے ایک سوال ہے قاری صاحب ہر الیکشن دے میں بھی تو کو آدا بھی فلاں سیاستدان نال کٹھے جلوں بلکہ ایک دفعہ میں ایک سیاستدان دے بارے تو کو ڈھیر سارا مجبور کیتا ہے لیکن تسا ورک نہیں کرے تے ای دفعہ خان صاحب دے بارے کیا میرا فرسٹ پہلا موقع ہے میں انہاں دے انصاف دے فیصلے اور انہاں دی دوستاں کو عکس جی بالکل عکس نہیں میں بھرپور ورک کروے سر کریندا بھی پیاں تے کرے سادی صحیح ماشاءاللہ ماشاءاللہ میں کدی نہیں کہن دے نال چل کے گیا بالکل ਉੱਥੇ ਦੇਰੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਜਾਂ ਘਰ ਤੇ ਆ ਕੇ ਬਹਿ ਕੇ ਤਾਂ ਹੁੰਦੇ ਜੀ ਇਹ ਫਸਟ ਚਾਂਸ ਹੈ ਔਰ ਮਾਜ ਸਿਰਫ ਹਰ ਸ਼ੈ ਵਾਲਾ ਤਾਂ ਰੱਖਦੇ ਹਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਸਦਾਕਤ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਸਹੀ ਫੈਸਲੇ ਅਤੇ ਕਰਪਸ਼ਨ ਦੇ ਖਿਲਾਫ ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਬਿਲਕੁਲ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਤਾਂ ਕਿ ਲੋਕਾਂ ਨੂੰ ਹਰ ਦੇ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਇਨਸਾਫ ਮਿਲੇ ਮੁਹੱਬਤ ਮਿਲੇ ਔਰ ਬਜਾਏ ਥਾਣੇ ਕਚਹਿਰੀਆਂ ਦੇ ਇੱਥੇ ਹੀ ਬਹਿ ਕੇ ਲੋਕਾਂ ਦੇ ਆਪਸ ਵਿੱਚ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ ਕਰ ਸਾਹਿਬ ਵਾਲਾ ਤੋਂ ਖਾਨ ਸਾਹਿਬ ਅਵਾਮੀ ਮੀਡੀਆ ਕਰੋੜ ਤੁਹਾਡਾ ਮੁਖਾਤਬ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਪਹਿਲਾ ਇੰਟਰਵਿਊ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਕਰਨਾ ਪਿਆ ਖਾਨ ਸਾਹਿਬ ਕਾਜ਼ੀ ਬਸਤੀ ਤੁਸੀਂ ਦੂਜੀ ਦਫਾ ਇਹ ਹਫਤੇ ਆਏ ਵੇ ਮੇਰੇ ਨਾਲ ਕਾਫੀ ਲੋਕਾਂ ਸਵਾਲ ਕੀਤੇ ਵੀ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਕਾਜ਼ੀ ਬਸਤੀ ਇਹ ਹਫਤੇ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਜਿਵੇਂ ਗੱਲ ਹੀ ਹੁੰਦੇ
واضح میں تو دو گھر صرف کرے سا کہ تواڈی محبت ڈھیر ہیں قاضی وسیب تو علاوہ پورے وسیب تے اور دو ٹوک الفاظ الیکشن تو سا لڑ دے پائے انشاءاللہ انشاءاللہ لڑ دے پائے اور قاضی وسیب سمیت پورے وسیب تے تو امید بھی ہے کہ انشاءاللہ کہ تواڈی کافی خدمات بھی ہیں تا قاضی طارق سلطان دے بعد تواڈے بعد انہاں نال گالی کرے سا تواڈا اگا تے کیا حکمت عملی ہو سی الیکشن دے بارے کہ اگر تو کوئی دوست میں میاں صاحب ہونا یا سارے جے آکھ دے سردار شہاب خان صاحب دے بارے خاص طور تے بین دے نال صلح کرو یا او تواڈے کول ٹور کے آوے دے تا اون دے بارے میں مین گال کرنا اے چاہنا بھی تواڈے کیا رد عمل ہو سی دے بارے میں دی گزارش اے کہ پاکستان پیپلز پارٹی دے فورم تے میں الیکشن لڑدا پیاں بالکل ٹھیک ہے اور میں سیریس طریقے نال لڑدا پیاں کوئی میں نہ کہے نال کہیں دے آکھے تے نہ دوستاں دے آکھے تے نہ شہاب الدین خان دے آکھے ٹھیک ہے کہیں دے آکھے تے بھی میں ٹکٹ نہ چھوڑ سکدا نہ الیکشن چھوڑ سکدا بالکل ٹھیک میں الیکشن لڑنا ہے اور ان شاء اللہ تعالیٰ میں کامیاب ٹھیک ہے لکھے سکتا ان شاء اللہ بڑی مہربانی انہاں دوستاں تے تو کو امید ہے کہ انشاءاللہ تہاڈا ساتھ میرا ہیں میرے دوست نہیں میرے عزیز میرا ہیں میرا ہیں دوست ہیں انشاءاللہ تعالی انشاءاللہ میں ساری زندگی اپنے دوستاں نال بڑی محبت نال رہی ہاں اور لوگاں دی خدمت بڑی ایمانداری نال کیتی ہے میں تاں کرپشن دے خلاف لڑدا پیاں الیکشن بالکل میں گا ہاں اللہ مہربانی کرے سی دیکھ انشاءاللہ مہربانی سے مہربانی سے اللہ تعالی سے مل صاحب تہاڈا کیویں حال ہے تہاڈی برادری دی کیا پوزیشن ہے ساری برادری خان دے نال ہے انشاءاللہ انشاءاللہ اور ہمیشہ بھی اگے نال ہمیشہ اگے بھی نال ہوندی ہے بلا بھی نال ہے 13 چاک کھولک نشے یہ پھر مکمل نال ہے اگے انہاں دی برادری کچھ میرے نال عزیزاں نال نہیں ہوندے کچھ ان کے ان تے سربازی مار بندے میں بھی میں مکمل برادری پوری قوم میرے نال انشاءاللہ انشاءاللہ پوری قوم السلام علیکم سے میاں صاحب تسا ایک بس سیکو سوال دا جواب دے سوچا کہ اگر خان صاحب ہونا الیکشن لڑ دے پین جویں لڑ دے بھی پین اگر دی کیا گل ہے اگر دا لفظ اگر تہاڈا کہن تے تسا دوواں پاسوں مجبور بھی ہوئے تے تہاڈے کتے وڈا اے واں میڈیا دا اہم سوال ہے دوواں پاسوں کیا مجبور ہے سارا اسا سیڑ گروپ تے اسا گروپ دے نال ہے ایک سیڑ دا کو نا او سیڑ گروپ ایو سیڑ گروپ ایو ایو ہے نا لاڑی بے تاڑی گروپ پہ سردار بہادر خان سجاد خان گروپ پہ سیڑ بن ٹھیک ہے اللہ تک سلام بس گال ختم تھی اللہ تعالیٰ تک سلامت رکھے سے یہ عوامی میڈیا کروڑ دی وسعت نال پورے علاقے کو دس دیتا وینا پے کہ سبزادہ قاضی طارق سلطان قاضی وسیع دی اج عزت رکھ دیتی ہے اور میں عظمت کو سلام پیش کرے گا بڑی مہربانی سے اللہ حافظ